اوهان کي اپڊيٽ ڪيو اسلام آباد مان پاڪستان ڪڏهن به عالمي قانونن جي ڀڃڪڙي ناهي ڪئي، عطا تارڙ جو اهو چوڻ آهي. اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي باني پي ٽي آء پنهنجي دور ۾ فوجي عدالتن جا فضائل بيان ڪندو هو، سڌ سماء واري وفاقي وزير جو اهڙو چوڻ آهي، تحريڪ انتشار ملٽري ڪورٽس واري معاملي کي تڪراري بڻائڻ جي ڪوشش ڪري رهي آهي، سڌ سماء واري وفاقي وزير عطاء الله تارڙ جي خصوصي ڳالهه ٻولهه، ملٽري ڪورٽس جي فيصلي کانپوء ملڪ کان ٻاهر به لابنگ ڪئي پئي وڃي. جيترا به ملٽري ٽرائل ٿيا آهن سمورا قانون موجب ٿيا آهن. اوهان سان خبر شيئر ڪيون پيا ملٽري ڪورٽس ۾ جسماني طور موجودگي کان سواء ٽرائل نٿو ٿي سگهي، سڌ سماء واري وزير جو چوڻ آهي. اوهان سان خبر شيئر ڪيون پيا. پاڪستان ڪڏهن به عالمي قانونن جي ڀڃڪڙي ناهي ڪئي، دفاعي ادارن تي حملو ٿيندو ته ڪيس ملٽري ڪورٽس ۾ ئي هلايو ويندو، باني پي ٽي آء پنهنجي دور ۾ فوجي عدالتن جا فضائل بيان ڪندو هو.